سلام كمي تخونو كبرات تخاتاتل تي اف بين ستوديو لولومي شوعتا حملة كلتشحن عسران شدشتن سولس قطري زتدالو اقدست حابريتاتات حزلكم قريبا لخو كسام موداتا مسايصانيخم كتكاتاتلو بخبري يعدموكم نحجي ناباخم كبلو ماداليوم زلغو تحستوتات مكتتالوم كتعملكم متان بيصفت تطابقي سباو مسلات ودحرات هاجرات ابلعلي ايرترا حدش وساني احلف الله نزز ملكت صفح زبل حبريتا اكلنا حجي تحستنا جنرال فيليبوس ولي يوهانس بزعبا قال سننا صنتا ملكي تزحلفه ملغتي نبوزحات زغرمن حدش ترئين كوينو قريب الله ازون كنتم كفينا اموداتا ابالات بيت مخري توكلت حزبي ايثيوبيا نقدماي مينستر سرعت بلصقنا ابي احمد حطوتات اب مغرابن يتقدماي مينستر كا مغلصيتات اب مهابن نحطوتاتهم ملسي اب مهابن يزركب سلازي كاب زمركوس بمغبار اب لعلتي قدماي مينستر تررت زخون حطوتات اب مغرابن نقفيتا بمغرابن اب ايثيوبيا زلو هلو كنتات تنتينو بمغلاصن زفلت دانيال چافو لمون ازيو زغرم حطوتات كقربن اب ايثيوبيا زلو هلو كنتات زغلصن ملختي يحلفلو ازون اكلنا حجي تحستنايو سلازي بقدم تختلنا باخم كوبلمي نسخم كامساي بمصناح كساب موداتا كتكاتاتلوم بخبري يعدموكم باركس بتي قداماي تحستوم سنجمر كبرى سماعتي حبرات هاجرات مزنت فلي تخاتاتالي كنتا سبع مسلات ايرترا كحدس توسينو زبل زينا وصيلو ازنتاي مالتيو تخاتاتالي كنتا سبع مسلات ايرترا كبلن كلو اب كبابي كلتشن عسر تغلطن منغست ايرترا اب لعل زيغاتات روي زخونه غهستي فصمالو تباهيلو ودحرات هاجرات نزخنتا زكاتاتول غجله مزيزو بعبد السلام ابي بكر زمراح غجله ابي ايرترا زكايدو غسسبا مسلات እና ተኻታተለ ዓመታዊ ናብ ودحرات هاجرات صبصاب كقرب صنيحلهم بزخ መንግስት ኤርትራ ሰፊሕ ዝኾነ ግህሰት ሰባ መስላት ይፍጽም ከም ዘሎ ተኣሚኑ ኣብ ልዕልቶም ካብ ኤርትራ ወጽዮም ኣብ ዝተፍላለዩ ሃገራት ዕቁባ ዝሓቱ ዘለው ኤርትራውያን ስደተኛታት ናይ ዕቁባ حتوم أونتاو زخوانة قبر ملس بمهاب أبو زحات هاجرات ناي سدتنيا عقبة كفكر لهم سنحنا لون مالتهم أبو زقربا أوانجن منجست أمريكان كالوت مس منجست أمريكا دحان زخوانو معربا وين هاجراتن مس منجست يرتراز صنحهم حرفاف دبلوماسي نممحياش منقسقاس كايد مسجمرو حبرات هاجرات ابلعلي ايرترا كقربو زصنحه كستات جهست مسلات كل عل ويكا ناصا كبهال منغست ايرترا توخلتاتالو زبل بوزح زرباتات كسمع صنيحلو ابز قربا معلتات ون كلاتنا كنكاتاتلو كم زقننا منغست ايرترا ازي ابلعلي تبين زلو اجدان ويكا كستات جهست سبا مسلاتن ناصا نخبهال بوزح غوسغواس كايد صنيحم اب سمرا بوزح حسب سلطان عديمو بمنغدي منستر غدات وصع عثمان صالح بزعبا ز غداي مغلصيتاتن مبرهيتاتن كهب قنيم اب سويزرلاند اخيبا خغبرو مزموص بوزح حسب سلطان منغستاتون استفلالي ركباتن غوسغوساتن ككايد صنحلو انت خونه كلتي ككايدو زصنح غوسغوساتن كهب صنح مبرهيتاتن غن فشلو اتي اب لعليو اب كباب غلتشن عسر تغلتن زتمسرته كستات غسسبا مسلات بمغدي تخاتاتال غجله كقصل مصنعتات كغبر توسخ حبريتات كقرب ابلعلي تبين زلو استوسن اغرتات مزبست اساسر مالتيو كقصلن ودحرات هاجرات وساني حلفلو بخمي وساني احلفو نزبل حتو اتي ابلعلي منغستي ايرترا تبين زلو ناي غسسبا مسلات مكتتال وساني يقصل دو يبل زبل دمسيو توهيبو بز مسرت كا 23 هاجرات نتستوهب الدمسي منغستي ايرترا ابلعلي زيغاتاتو غستي فصم سلازلو اتي مكتتال يقصل زبل دمسي كهبا تراين 17 هاجرات غن دمسي كاب هبط عقبن 6 هاجرات رايكا
ነዚ ተቃውሞ ኣስሚዕን ማለት እዩ እቲ ኣብ ልዕሊ መንግስቲ ኤርትራ ዝግበር ዘሎ ምክትታል ገሰሰብ መሰላት ደው ይበል መንግስቲ ኤርትራ ንጹህ ወይ ከዓ ዘካይዶ ገሰት የለን ዘስምዕ ድምጺ ኣስሚዕን ማለት እዩ ካብተን ነዚ ተቃውማ ግብፅን ቻይናን ይርከበን ካብተን 6 ሃገራት ማለት እዩ ካብተን 23 ሃገራት ነቲ ውሳኔ ዝድግፎ ወይ ከዓ ኣብ ልዕሊ መንግስቲ ኤርትራ ምክትታል ይቕጽል ዝበላ ብሪጣንያን ኢትዮጵያን ይርከበን ካብተን ድምፀን ዝዓቀባ ከዓ ኬንያን ደቡብ ኣፍሪቃን ይርከበን ስለዚ በዚ መንጽር ከባቢ 46 ሃገራት ድምፀን ሂበን ካብዘን 46 ሃገራት ልዕሊ ፍርቂ ማለት 23 ሃገራት ኣንጻር መንግስቲ ኤርትራ መርገጽ ሒዘን እተን 17 ሃገራት ላንጋ ኣይምስቲ ማለት እዩ እተን 6 ሃገራት ጥራይ ከዓ ኣብ ጎኒ መንግስቲ ኤርትራ ደው ኢለን ማለት እዩ ኣብዚ እንታይ ዘረዳእና ማዕረ ክንደይ መንግስቲ ኤርትራ ኣብ መዳይ ዲፕሎማሲ ወዲቁ ከም ዘሎ እዩ ዝረዳእካ ምክንያቱ ካብ 46 ሃገራት 6 ሃገራት ጥራይ ይድግፎ ተራህልየን እቲ መንግስቲ ኤርትራ ኣብ ልዕሊ ዜጋታቱ ይፍጽመሎ ዝበሃል ዘሎ ገሰታት ማዕረ ክንደይ ሓቅነት ከም ዘለዎ እዩ ዘረዳእካ እዚ እውን በዓልና ንምስክሮ እዩ ስለዚ እቲ ውሳኔ ሕጂ እውን በኣወንታ መልክዕ ውሳኔ ቀሪብሎ ምክንያቱ ትክክለኛ ውሳኔ እዩ መንግስቲ ኤርትራ ኣብ ልዕሊ ዜጋታትና ኣብ ልዕሊና ርኢ ዝኾነ ገሰስ መሰላት ይፍጽም ነይሩን ኣሎን ይቕጽልን ኣሎ እዚ ከዓ ደው ክብል እዩ ዝግብኦ ካብ መግለጺታት ሓሊፉ ውድብ ሕብረት ሃገራት እውን ነዚ ደው ንምባል ቆራጽ ዝኾነ ስጉምቲ ወይ ከዓ ውሳኔ እዩ ክወስድ ዝግብኦ ናብቲ ካልኣይ ዛዕባ ምስ ንሰግር ኮብራ ሰማዕቲ ጀነራል ፊሊጶስ ዮሃንስ ኣባላት ሰራዊት ምክልኻል ኤርትራ ሞያዊ ስልጠና ወሲዶም ስነ ስርዓት መመረቕታ ኣብ ዝተኻየደሉ ኣጋጣሚ ተረኺቡ ኣብ ዘስምዖ ሓፂር መግለጺ ወይ ከዓ ዘሕለፎ መልእኽቲ ሓደ ኣዝዩ ፍልይ ዝበለ ወይ ከዓ ኣገራም ዝኾነ ዘረባ ክዛረብ ተሰሚዑ እዚ ካብ ተጋደልቲ ህዝባዊ ግንባር ወይ ከዓ ኣባላት ህግደፍ ክስማዕ ንቡር ዘይኮነ ዘሕለፎ ዘረባ ንብዙሓት ነዚ መግለፂ ወይ ከዓ መልእኽቲ ዘሕለፎ ዝሰምዑ ሰባት ርእይቶታቶም ክህቡ ይስምዑ ኣለዉ እቲ ብዙሕ መደረታት ወይ ከዓ መግለፂታት ክህብ ዘይስማዕ ክእለት ናይ መደረ ከም ዘይብሉ ዝንገረሉ ጀነራል ፊሊጶስ ዮሃንስ ኣብቲ ስነ ስርዓት ተረኺቡ ኣብ ዘስምዖ መግለፂ ወይ ከዓ ዘሕለፎ መልእኽቲ ንሕና እንተስ ክትንእዱና እንተስ ክትነቕፉና ናጽነት ኣምፂና ኢና ንሳኔራ ዓቕምና ንዓኻ ኣጌርናያ ክብል እዩ ተሰሚዑ ቀንዲ ምኽንያት እዚ መበሊኡ ብዛዕባ ወለዶታት ናይ ኤርትራ ክስኮምዎ ዝግባእ ሓላፍነት ኣመልኪቱ ኣብ ዝለዓሎ ነጥቢ እዩ ንሕና እንተስ ክትንእዱና እንተስ ክትነቕፉና ናጽነት ኣምፂና ኢና እቲ ዝተረፈ ናትኩም ዕዮ እዩ ሃገር ናይ ምህናጽ ሃገር ናይ ምልማዕ ሃገር ናይ ምክልኻል ሃገር ናይ ምውሓስ እዚ ኩሉ ናይ ዝሓድሽ ወለዶ እዩ ክብል እዩ ተሰሚዑ ምናልባት እቲ ፊሊጶስ ዮሃንስ ተዛረቦ ብመልክዕ ድምፅን ቪድዮን እውን ንዓኻትኩም ኣብዚ ከስማዓኩም እየ ብዙሓት ተጋደልቲ ወይ ከዓ ኣባላት ህዝባዊ ግንባር ዲሞክራስን ፍትሕን ህግደፍ ከምዚ ዓይነት ዘረባ ክዛረቡ ተሰሚዑ ኣይፈልጥን እዩ ንመጀመርታ ግዜ እዩ ጀነራል ፊሊጶስ ዮሃንስ እንተስ ክትንዱና እንተስ ክትነቕፉና ክብል ብሓውሲ ስክፍታ ነዚ መልእኽቲ ክሕልፍ ተሰሚዑ ካብ ምንታይ ተበጊስ እዩ ምናልባት ትርጉም ናይቲ መልእኽቲ እንታይ ክብል ደልዩ ንሱ ባዕሉ ኣብ ውሽጡ ዘላ ሓሳባት ባዕሉ ዝፈልጣ እንተታ ብኣፉ ዝወፀት ቃል ወይ ከዓ መግለፂ ግን ነዛ ክብለኩም ፅናሕ ኮያ ትመስል
نابتي ناي موداتا تحستو مسنسجر كبرى سماعتي أبالات بيت مخري توكلت هزبي بارلما إثيوبيا لومي أخيبا أب مكيادي ركوبلوم كاندي شفنت وهيبو وزلو نايتي بارلما أخيبا خا نتي قدماي منستر حطوتات يقربلو نسو خا نزو قربلو حطوتات مبريتاتن ملستاتن كيبي سمعلو بزقات عمي كاندي بداهي سرعات بلصقنا كوينو قريب زلو دانيال تشافو أبزح حلف أوانات قدماي منستر سرعات بلصقنا أبي أحمد بدهت زخونو حطوتات بمغراب حقنيا مثلنا إثيوبيا أب مدرخ وصي بمتنتان أبي أحمد بوزح جزير أسو خدنن ملسوم زخبد وحطوتات كحتون كنرئيس صنيحنا أبزنا لهم معنتي زوسمعو مجلسي ويكا زقرب حطخا أزيو زجرم نطبتاتيو كالعل تسمعون بحافشا دانيال تشافو قدماي منستر سرعات بلصقنا أبي أحمد زقربهم حطوتاتن زقربهم رئيتوتاتن نحقنيا مثلنا إثيوبيا زنصبارق ملختي يحلفو كندي ناي مليونات دمص حزب إثيوبيا بمخان كا بحصر زبله ملختي نحقنيا خنوتات ويكا مثلنا إثيوبيا أغميتو والله زخلو أبي إثيوبيا تغاناصفني نبحال معباله قطبا سلام صدتا وتهدرو بقعات زخلو أبايتا زير لحقيو بمنصرتي أبي إثيوبيا نري أزلنا هوكت كوينات أجرجر بيهراو متفنان تميت سدت كوتاس محبرا وكلولاو صدتا وكلولاو بوليتيكا وكلولاو وتهدرو وكلولاو بملؤو لعلمان نموان أبز حج اوان زخثأن زبأسون كوينيو زر أزلو ازي بمنقد ميديا يخون بمنقد قال لعل وسب سلطان بلصقنا زحلف زلو مجلسيتات وي ملقطتات كن كاب حق زرا حقيو بفصوم لإثيوبيا نهزب إثيوبيا نكنتات إثيوبيا زي جلص يخبل ازيو تريرن كومون حقنيا زخونه ملقتي كحلف تسمع له እቲ ዘቕረቦ ርእቶን ሕቶን ብቋንቋ ኣምሓርኛ እዩ መብዛሕትኦም ቋንቋ ኣምሓርኛ ምስማዕ ዝኸብደኩም ኮይኑ ኣይስማዕንን ብምሉእ ትሕዝቶ ናይቲ ንሱ ዘቕረቦ መግለፂ ወይ ከዓ ርእቶ ክርዳእኩም ተዘይከኣለ ገለ ሓሳባት ክትወስድኹም ትኽእሉ ግን ረግፀኛ ስለዚ ሕፅር ብዝበለ ናይ ሎማዓንቲ ትሕዝቶ መልእኽቲ ዳንኤል ጫፉ ከም ዘለዎ ናባኹም ብመልክዕ ቪድዮ የቕርብ ኣለኹ سلازي سناي مكتتال مساي ببصنحكم أزي زمسجن أبقصالي بتماساسالو إخا بخالة حستو كنرخبينا كساب شعو سسناي ላለፉት 5 ዓመታት ገዢው ፓርቲ የሚያጸድቃቸውን ህጎችና ፖሊሲዎች በጭፍን ሳልደግፍና በጭፍን ሳልቃወም ህዝባችን የሚገረፍበትን አለንጋ ያየሁ ድምጼን ሳላጠፋ የመንግስት አሰራሮችን ያለማወላወል ስተች እንዲሁም ለሀገሬ ይጠቅማል ያልኩትን ሐሳብ ሰነዝር ቆይቻለሁ። የዚህ የስልጣን ዘመን ትዕይንት መጋረጃ ከመዘጋቱ በፊት ግን የኢትዮጵያ ህዝብ ነባራዊ የኑሮ ሁኔታ የየዕለት ተግዳሮትና ጭንቀት እንዲሁም ይህንን አስቸጋሪ የኑሮ ሁኔታ የወለደውን የመንግስቱን መዋቅራዊ ድክመት የዚህ ዘመን የማይታበል የታሪክ እውነት አድርጌ በታሪክ ፊት ለመመስከር እወዳለሁ። የሰሜን ኢትዮጵያ ጦርነት ያስከተለው አስከፊ ሰብአዊ ውድመትና ጠባሳ ሳይሽር ዛሬም በአማራ፣ በኦሮሚያ፣ በጋምቤላ፣ በቤንሻንጉል ጉሙዝና በሌሎችም አካባቢዎች የሚታዩት ቀጣይነት ያላቸው ግጭቶችና ጦርነቶች፣ ብሔርና ሃይማኖት ተኮር ጥቃቶች፣ እገታዎችና አለመረጋጋቶች የዜጎችን የመኖር መብት ነፍገዋል። በቅርቡም ከትግራይና ከኤርትራ ኃይሎች ጋር የሌላ ጦርነት ስጋት አሳሳቢ ደረጃ ላይ ደርሷል። ሁለት ስልታዊና መዋቅራዊ ስህተቶች መንግስት የችግሮቹን ስራ መሰረት ትቶ ምልክቶችን ብቻ የመቀጥቀጥና በቁጥር ጨዋታ ህዝብን የማደናገር አካሄድ እየተከተለ ነው።
በተላከልን የመንግስት አፈጻጸም ሪፖርት ላይ የሀገሪቱ ኢኮኖሚ በ2018 በጀት ዓመት 10.2 እንደሚያድግ የግብር ገቢ 1.5 ትሪሊዮን ብር መድረሱን የሸቀጦች የወጪ ንግድ 11 ቢሊዮን ዶላር ማስገኘቱንና የውጭ ሐዋላ ፍሰት 7.7 ቢሊዮን ዶላር መድረሱ ተገልጿል። ነገር ግን እነዚህ የቁጥር ስኬቶች የዜጎች የኑሮ እውነታ ፍጹም አይወክሉም። እንዲያውም መሬት ላይ ካለው እውነታ ጋር በጽኑ ይጋጫሉ። ምክንያቱም አንደኛ የኑሮ ውድነትና የዋጋ ግሽበት ከገቢያችን ጋር አልተመጣጠነም። ሪፖርቱ እስከ ግንቦት 2018 ዓ.ም አጠቃላይ የዋጋ ግሽበት 13.4 የምግብ የዋጋ ግሽበት ደግሞ 15% ደርሷል ይላል። ይህን ግሽበት ለመደጎም መንግስት 379 ቢሊዮን ብር ማውጣቱ ቢገለጽም በተግባር ግን ባለፉት ዓመታት የተተገበረው የማክሮ ኢኮኖሚ ማሻሻያ ዝቅተኛውን የማህበረሰብ ክፍል ለከፋ ድህነት በዳረገበት ሁኔታ ላይ እንገኛለን። በየጊዜው በዚሁ ፓርላማ የምናጸድቃቸው በቢሊዮኖች ዶላሮች የሚቆጠሩ የእርዳታ ብድሮች ኮንሴሽናል ሎንስ ለምን በሪፖርቱ አይካተቱ? ክቡር ጠቅላይ ሚኒስትር 58.7% የማለፍ ምጣኔ በየትኛውም ዓለም ታይቶ የማይታወቅ ወይም 92% የመውደቅ ምጣኔ ከፍተኛ የትውልድ ብክነት ወይም ጄኔሬሽናል ካታስትሮፊ ነው። እኔ የህይወቴን ግማሽ ጊዜ በማስተማር ነው ያሳለፉት በተለያዩ ደረጃዎችና ኮመን የሚባል አባባል አለ። መምህሩ ፈተና አውጥቶ ተማሪዎችን ማሳለፍ ካልቻለና ከወደቁ የወደቀው መምህሩ ነው የሚል ኮመን አባባል አለ በእኛ በአስተማሪዎች ዘንድና ይህን ያክል 92% የመውደቅ ምጣኔ ካለ እኔ ወድቋል ብዬ ማስበው ትምህርት ሚኒስቴር ነው። ሌላው የሰብአዊ ቀውሶች ትኩረት አለመሰጠቱ ነው። መንግስቱ የመረጃ ማጥራት ስራ ሰርቻለሁ በሚል ሰበብ የሰብአዊ ድጋፍ ፈላጊዎች ቁጥር ከ27 ሚሊዮን ወደ 2.3 ሚሊዮን ወርዷል ይላል። ነገር ግን መሬት ላይ በጦርነትና በድርቅ ምክንያት የተፈናቀሉ፣ የዕለት ደራሽ እርዳታ ያጡ፣ ለቤተሰቦቻቸው ፍጆታ በቂ ምርት የማያመርቱ በሚሊዮን የሚቆጠሩ ዜጎች እያሉን ይህንን ቁጥር ወደ 2.3 ሚሊዮን ዝቅ አድርጎ ማቅረብ ፖለቲካዊ ቁጥር ማሳመር እንጂ የዜጎችን ነባራዊ ህይወት በተጨባጭ የሚያሳይ አይመስለኝም።